اغوا برائے تاوان اور بڑھتی ہوئی بدامنی کے خلاف آل پارٹیز اتحاد مکران اور انجمن تاجران کی اپیل پر گوادر سمیت پورے مکران ڈویژن میں شٹر ڈاؤن ہڑتال تاحال جاری ہے، جس کے باعث کاروباری اور تجارتی سرگرمیاں معطل ہیں۔ گوادر، تربت، پنجگور اور دیگر علاقوں میں دکانیں، مارکیٹیں، شاپنگ سینٹرز، ہوٹلز اور بینکس بدستور بند ہیں، جبکہ پبلک ٹرانسپورٹ اور مال بردار گاڑیوں کی آمد و رفت بھی معمول سے کم دیکھی جا رہی ہے۔ ہڑتال کے باعث شہریوں کو روزمرہ ضروریات کے حصول میں مشکلات کا سامنا ہے۔ کاروباری حلقوں اور مختلف سیاسی و سماجی جماعتوں نے اغوا برائے تاوان کے واقعات اور امن و امان کی بگڑتی صورتحال پر شدید تشویش کا اظہار کرتے ہوئے حکومت اور قانون نافذ کرنے والے اداروں سے فوری اقدامات کا مطالبہ کیا ہے۔ انہوں نے کہا کہ عوام کے جان و مال کے تحفظ کو یقینی نہیں بنایا جاتا، ہڑتال کا دائرہ مزید وسیع کیا جا سکتا ہے۔ مروچی کہ مکران ءَ شاہنواز گل جان سلسلہ کہ شٹر ڈاؤن بیتا، اے کہ ٹوٹل مکران بند ایں، تربت، پنجگور، گوادر، اے عوام ءِ یک اعتمادے، او اے اعتماد ہما قوتانی واسطہ ایں کہ آ قوت اے وڑیں اغواکاریانی، بدکاریانی، ڈونگانی خلاف ایں۔ عوام اے وڑیں منافقت، اے وڑیں اغواکاری، اے وڑیں سلہ کاراں سک بیزار ایں۔ و مرچی اے سئیں ڈسٹرکٹاں مکران ءَ ثابت کتا کہ آ اے وڑیں، ہچ وڑیں حرکت ءَ نہ منیت و اے وڑیں ڈونگ و دزانی ہمراہ نہ بیت و آیانی مخالفت ءَ ہر وڑیں ایکٹیویٹی ءَ سرگرمی ءَ گون بیت۔ باقی ما سلام پیش کناں مکران ءِ مہلوک ءَ و درائیں آل پارٹیزاں، سول سوسائٹیز، ڈاکٹرز، انجینئرز، ٹیچرز، درستیں استیں مہلوک ءَ سلام پیش کناں کہ آیاں وتی شدید نفرت اظہار کتا و اے نفرت ہما مردم سب بلائیں پیغامے کہ آ ادا سلکاری ءَ دیم برگ لوٹاں۔ منت وار۔